يعني بروستي دمك بري دمك ما الفرق شنوري خوي پرورده کرم واک هزی جوانن شورشگر يعني ما خصم پرورده که الملي جزيرة بينا ام هفولو الفدري ام توبلاما کرن ام چون ام گشتن جزيرة ام هي دست بکی ام لجیه کیمون حیو هفولو توبلاما خو نظامی سر عبد کم دکرن يعني پشتی ما که ما دست به پرورده خو کرد ما پرورده خو هنی که مجورن سبک ما درباز کرن امور طاق مثلا معنیگون نیوی پرورده دنیوی پرورده دو گرگری دولت ترک ایریش دو سر بوجاره سری کنیه گریسپی لکوبانی جیشاب چه بو پشتیوه حوالو وقت بنیاری دو جوانی ما و حوال و شراتی برداری یعنی لازمه ام بچن پشت شربانه خوب بسرسن ام آخه خوب بپاریزن جدو گرگریه جبر و جبینه اجماع رو چک کردن سر شهر دن کردن کوری مد شهر دو چه به همه چوب بکن ام گروپ چک کردن ام هر گروپ فرزندن بازاری که ام گروپ چون خوبانی گروپ دو کاتن گرسپی بشتی ام کاتن گرسپی حیو شش رو یعنی شهر هبی اموش درو بردو بدن نرمال بی جوانی ما مرول بین بجوش بین یعنی گرگونک هبی هزک هبی نامدان اما پشتی شاش و جو دو گرگری ایریش دسر گریسپی گران کرد لماندا به بالافرا به تانگا به توپان اما وقت ایریش یعنی ما برخدانیک مزن کرد گریسپی دان ما برخدا ام ده گریسپی دو معنی کی مقامه هبی یعنی کی هز هبی اولو برخدانیک مزن کرد ام جگرسپی در کردش بر گوری خستنی بریار داد و ام جگرسپی درد کردن جبو ام شهید و پر ندن ام قضا پر ندن لازم ام بکشم ام در کردن اما کسی جوانو ام جی خود در کردن ام بلا فون ام هر اولا جیه که در کردن ما موزی خود جگردن تداش بو ام دجمه بگرن پشتی وی بالا فرد زدل اولا دادا گران دادا ای هوالا ساکر یعنی روش نه وقتم هزی جوانو گوری ها پس مرال و گرم و جوش هم داگرگری یعنی تش کندن اما زحمت یعنی همه پر شاید و پای بدن بیشتری هم در کاتش جی خو هوالا گو هم سرات چکن هم در کبن جبر گو بریار و صورت سندن هم در کاتن مثلا یک جهاز بیم مثلا نبی من اول دشیره اول من دل پوک هبی ایریش هبی مثلا دل سوز هبی اول مظلوم هبی هفنا اما ایزی جوان شابو هم جور چوب بینیونه هم چوبی پرورده و جوجی هم راست شاب هست لدر کتنه مثلا دمو استحاب چه بو داگرگری گرسپی تام یعنی هات گرفتن هم کرن چنبره اما کی 6-7 ساعات دو مون ما دی چنبره دو برخودانو دکر دیجیتالت ترکوش و چپتنوی در کتن دو اولو بود تیمی ما پرنش برگو نتانی هم بین طبورن می حوالی می عفرینی هم بین قدرت می چونه جیو هم بین گو هم وکی تیم هم جفته جدا ببین برگو بالا فرم پرد دبینه لما داده او جگروپی ما ای جوانو یعنی ده حوال جمع قطیم برگو اولی ما عرب جا بین یک شهید راشد بی هاوجی شهید کد حوالی دلسوز بی اول جبل هبی عربی او اول باران هبی اوج عربی اول میمن بجبین و حسکی اولش مجدو بین در کاتن چون بمله شهید باور چون دناو عرزی را چون بالا فرزاتر پشتی هم جوان قدین بالا فر لوان دادن و 20 پر داد لماده کاتن ام گرسپی در کردن دوی گرسپی دو آرتا کوزیک هبی ان پیشوی کوزیه حوال خود چاکر عرضه بالا فرود یکی یعنی لما بدو پیشتی لما دو یعنی باشه قازو چه نبی شایی چه نبی اما یعنی خوفک چه بی امازونین دو گرگری به هزی که قوت بفوشیستی کیته سرمه یعنی حنک دیتنه دمام در کردن امجه هن حوال خود قد بی جوشه ما بلند بی مرالی ما بلند بی اما دو گرگری لما پر ام کرن سخته يعني پر ایشوندن ام جا گرسپی در کتن ام گشتن تل ابیاده این عروسه گندگ چوکه اما وقت نحیوک تل ابیاده
لعين عروس لو داره ام جشت المفرق ما تجيكي مفرقه اونو ريك هنا سيرك انا ريوك دتشي كوبوني ريك جي تجعين عروس دار دكافي امو سيقوسي چاتوا ايش بالو تجريس فكر بين چمبري ما صار قبل بونكر كوميتوني ما شيء باور او ناكر غوزي ما ناكر برسيفي ما نادو مش بالو قبل نادك شلون قبل تشوف أقول كده نصير مع دسكنين ويجي أقول هو قربي هوا أقوله ريبار ما تعلمون دقوا أقوله ميد برو بتشن برو وارن ويردار كافن بو نجاب ده كافن بشتغل تربة وارن بشوا نج تربة وشنو نج دبش ملي سيقوسة ولا سيقوسة شاتورو يكون بن بزيفرن در كافن جن عروسه براستی دمی اب کاتن و ریکه اولی اوگر بحثی وی کریه من بالا خدای سیقاسه ترکو و بیس جی ترکو ده هوتل مکاتن اما صحاب بچوب بید بشتوی اول ماتم گوزی اول دکر مدگو اول مره هندو کریه بوریه ما مثلا بوری چون هن رابین هن کاتن هن مثلا شهید کاتن بشتوی اما ام جشت الجيا كي صاحب بتشوك هابي عربي قبل هابي قوات عسكري كورتك أول عسكري شو اللي نشتن أمو إيماجي عملو شو نموج برضو سلاح ما رخت ما سلاح حر مع العرض براف ذكره مثلا شو نمونه إيجا مثلا نكون فورد داربستانه ما سلاح حر بوري ما جرام بينا هو كيزي جواني شابو بوري كي جرام لسات ما بي أركب فيش مرة بشتي وانا سيبستيل شاتو وبيسو بالمالدان ام كاتن جي حرا هول كوج بازي جي كي دو خوغر ما قبل ديسو شغلن ما جو هول ما ري هندو كري وريتا غوتيجي يعني ام كاتن چامبري چامبر اور تركو مبني ما تركو عيني كين دمتر جي هند برج همبر ما بي بشتوي ام جريك دار كاتن وبيس المعدن لنفس وجهي ام لاسكني بين وبيس المعدن ام دنوف تربور ام چون و ام جعل عروس دار كاتن جروب كي هافولو از باورم سون كي جروب شانغولي بي جواني شانغولي بي كيكا چو خورت راس مودن جو هافول يمكنه ما هافول ام جواني عفريننا ما ري هندو كلي ما كوميتوني مال بيشي مال چونه ما يعني او ريبوز شوش كيلو هنوزم كي كدو بچن و كوب بي مدن ام بي وون چون ام كاتن مولكي ام سابرين هون دمك ام سكيني ايوه هافولنو قبضي و بوش بوش دم گوزي كوميتوني خو كرن كوميتونغو كي بورانا دو جروبي جوان ان عفرين جمارنا بوش هافولو گوزي عربي كر عربا هو جمارن ام چون سر رئيسيش بشتي سيقوسي چاتو جيگ سيقوس حكمي خو بندوري خو هافولو دكي او جي مدربوس كر عربا جمارو ام هافول جليس يوربي دفردو خبری مش حوالت ما ایج ما قاتینا خبری مش هو نینه ام نزونن چپ سری وقتی حوالت ما چوب بینا ام نزونن ام چون کاتن سا ام هلکشین عربه برکت ام چون گنده کی دست بکن و ویوی گندی هیشی بی لمله ترسامن و گریسپی بی ام دوگه حتی نیوی ری چون بشت نیوی ری مساکر عربه کبر راس ماهود گوافل کدو دچن گوافل ولا ام دچر راقه جي اساس مركزي ما يعني جور بدار كاتنا ورا شوش كري جو اف كنت ميتنا ميتي شاتون استخباراتي وانا ودار كابن بلاز دار كابن باش اول عربه زبران دار كاتن ام بخوني كده سكني اول بمره بينا فيو اول دربوك بي كشف البونه دغاريوني زور دو زحمت جتنا بتاخد تدفع شاشو يعني دور دور چیز که اولی درپوک مرمی در اوفت دریو دروش مو فکر مثلا اول تدو وحش معنی کشف نگه و تیاره حربی بولوفری حربی تمسار مرد چی دور لماده دو و بیست لماده دو یعنی هم پر هیشی بیشتر هم جوگوی گندی هیش دار کاتن دا اولی اپاکیب پیشه ما کاتن گوی ند فرد بچن عرباش ما رح یور کرن دار کاتن گشتن گندی تلسمن دست بکو بری گندی تلسمن لور دسه ملابن و دسه چند دور زیتونی آبین هم لور سکینین ارتو دفه دامه دو دخته هم سکینین ارتو هبولو هنیکو استراحات کر هنیکو بحثو شعر کر هنیکو بحثو برخدانیو گریس بید کر لی امو طبور ما ای هبولین قدر هبین هبولین ما عفرینی هبین اف شعبانی نوگا بریجن
و آوانو بحث شهر دکرن بحث برخدانی دکرن بحث اولو دکرن چو شهر دکرن دو چو تشمل و چو برخدانی دبی چو حنک دکرن دفردو دمی اوسو دبی معلوم گهدار دکر بشتوی دمی که مسکر هاولو ارتب مثلا سر هاولی که دنده کرن مثلا دکتن هاول رستم موسو شهر دکر هاول رستم موسو لیدو هاول رستم موسو دکر ارتب عربش ملی گریس بی دوت ساده کنن جارزی اول رستم تدبی مثلا هاولی بحث دکنه هاول شهید کن دمی بحث هاولی که دکن هاول شهیده بشتی بحث کرنه وید هاول دوت شهیده بشرو اولی عسکری هاتن لما پرسین گوتن مکینه شکراتن چونه مگم میزه جوانن موتن پرورده ببینن پرورده ماج مبسره نکش باید گوشار دست میکن مگم امهارن پشت شرمانه خوب بگن و موتن هم کشتن گرسپی دنه و چوغه اولو عربه عیار کرن گوینه با اولو بچن بگینن تسمنه هم العربي نشتن باش أول جمالي دنشتن حردا بس أول بعربي دشين تسمن لو داري أصوي شنو واقعي دبيجن أوف خورنا بحاسة شيء ضدون ما يعني بشي ما رد بين مسكيني يعني بشتوي چهار 5 ساعت كيلو داري صار حاجز بون هفول رمضان كرد ما جو أسبوع كيف أجر راقي كي وار صار يوم عربي تشتك لديش برگام نملت ورنا خلقی ورنا نزن آقای ولوم چونه یعنی بزرگ چونه انسانی ور چونه اولو در دوری ساعت 6 عرباش ما رو کرن عملی سوور بین همچین راقه اول الماء الکو پرستن جی ما بین دا اول الکو پرستن بید سری حدود گریس پیدل و 20 واندان او اول هر جوان شهید کردن هنگ جوان پیش دو وگرین دمی پشت دوباره گرین هوال جمعه هانی کو بلا بوار جم یعنی نو وادو بل حتی شهر کردم که دمی همش گریس بی کشین در کردن او اول جمعه در کردن اولی فیروز هستی سر جوانی راقه دسکتی اموتن راقه او عسکری و داری الکو پرستن متاسم ایزو الکو پرستن کرد دفردو مثلا هم هوتن جي خورنشتن أكاديمي وما يجونو هي الرقي وك شور 5 ساعات أبين أمسكني أولي ما يمازنوا أولو وركيشو أولو رونو سر شهر ما برسين وشوبي وشونابي واتشاو شاركر مرولي واتشوبي جوشي واتشوبي بيشتوي مثلا ما بحث ونكر ما قوم صوبي بس أمو أولي مجمع قاتلين عملزون أولي ما قشتن كتشوبينا قوم ما تفصلن أولي واتشنا بينا عيسى دومونا شعب ورده هاي أولي تشل ورده قلتي بيشتوي دامك يعني تلفون جابولا روتي دبيجون بولوفري العربية أولي دوي شهيد راشد جواني كما يعافريني بي لفي داريش لو داري بولوفري لدو شهيد كات اولی باور همی شهید باور هاوجی کمیتونه مبود داماد شارع گریس بیدو اول سر مدسکنی اوجی شهید کرد به بولفره دست دو اولی ما عرب بریندور کرد اولی که ما کرده عفرینی بریندور بود پشتیوه حیات 4-5 روزو اوسو برخودونه بردام دکر امجشار در کتن دیوار هفول آگاهی دامه گوی بچن یالی شب و نود جمع را ذکرن گوی و گرن جبال گو جوان بلا پر لقازه نکردن هم ورده هم قد بی جاوله خو هفولی که ملوی داره مو گو اگر هفولی مو گرین گو از با گرن گو و نگانی جیسا همه ساکن نری هفولا چیه همه گوری وان کن دمی دورده هم وقت شب وای هم هر هفولی که گری ساکر و خابطه مالی دکر خبر جمارات شهید راشد شهید کتی شهید باور شهید کتی یعنی براستی یعنی علی اول ما دا اول ما شهید کردن یعنی شارکی پر دجور بی پر ببندور بی پر زحمت ما تو پرشون اما برخدانی ما مورال جوانا جوش اولا جوش جوانا بلند بود یعنی دوگرکاری ایریش سر گریس پیو سر کنی وقتی که خواست نعینی ایریش و سر عفرینه بیه هم جوان که ایزه جوانا هم وقت دبیجن یعنی حوالت مای ایکشتی حوالت مای عسکری هم جوی رو بین برسیف منی اشت یعنی
ایش خوب سری خوب بکی اما سعی یعنی دوگرگری کرد بس اما برخدانی جی یا موجوی بی یعنی پر زحمت و زور بی ایشه ملوک کشوندی نه ایشکی بولوی بی حافظت ما ایگو مرا جوان دکرن به مرا حنک دکرن دخورن و دخورن لپیچ عقی ما شایی کتن یعنی مرول بلند بی اما دی ملکی داشتی مرا دیشه یعنی حافظت دمیر پیچ عقی تامنهاره ابراستی یعنی زحمتی کاری مازن و گران نکشم اما ما دوگرگری یعنی روزک دوگرگری های و همی بیگ بگم هم واکیزن جوانو هم واکیزن اولو یعنی براستی جی یعنی هفوی دویه دو مثلا هم سلاب رایز خواه جاوله می قدیره رو دشینن و سرکفتن جوار رو غزن و هم غزن و داره از مکتوب که جوانی ما رو بدم بیان گرن انا جوان لازم تم خودی مرول به خودی جوش به خودی فکر و رامان به لسر رک شوفه شهیدین خو لسر فکر و فلسفه سلوکاتی هره یعنی به تشت دولت چه دکرن در دکرن بندور نبه لازم هم دستی خود دستی هم به پارتی روکی هم به شورشی بساخی یعنی برخدانی که مزن دبه لازم هم وقت جوان لیاقه و دویه دو مثلا هم سرکفتن جاورا بغزن